آنے والا اسپا ݰیتراؤ کیہ کی نسل اسور۔ ہسے رے کی او اسپا ݰیتراؤ ثقافت پھونیک بھی ہے، اسپا ݰیتراؤ ثقافت بشیک بھی ہے، اسپا ݰیتراؤ ثقافت ہش کی اوش خرٹاؤ بھی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ملګرم سلمی رحیم الدین official YouTube channel اواسم سم میزبان رحیم الدین ایوبی۔ ملګرن ہنون لدوسی چترال ڈیو حوالا اور ہنون ای ملګری ہش کی سوال کوری اس کی اسپا چترال ڈیو مناو کی کوریتم اسپا شتراو تے کیا فائدہ بو، اسپا کی ہورو مناو نو کوریتم اسپا شتراو تے کیا نقصان بو رے۔ ہمی جو سوال ہتو اوشنی آوا ہنون ہیا بیٹی با ہے جو سوالان جواب ہیا دوم۔ اولو ہیا کی ملګرن اسپا ہیا چترال ڈیو بالکل خلاف نو، اسپا ہاش نو رسیں کی بسا چترال ڈے مناو مو کرو رے، اسپا کوس دی منع نو کرو سیان۔ اسپا رسین کی مہاردیو باتینان پیسا چترال ڈے مناو کرور، اسپا دی اتنا مشکور شترارو معتبر رویان ہترا مشکور اور پیسا شترارو کیا کی اوریجنل ثقافت چیر ہاتو ہتر انگی دنیا پشاور۔ اسپا بابگی نے کیا قربان کی کوری سنی شترو تاریخ کیا کی واقعات بیتشنی پیسا ہاتے قربان ہاتر انگی دنیا پشاور۔ پیسا تان شترو اندرینی کیا کی اسپا مسائل شنی، مثال کے طور پر بلوٹ مسئلہ اس پر شترو روٹ شاندور روٹ ہاتے صف کا سنیان ہاتے ازارو دکا سیران جوان دکا سیران سخت دکا سیران صف ہاتے روٹ تو کا سنیان ہاتے حوالہ الو دیور تان شترو معدنیاتن حوالہ ہاتر الو دیور تان شترو بجلیو ممیلو حوالہ ہاتر الو دیور خور دی اس پر شترو بو مسائل شنی ہاتان دی ہاترانگی دی اجاگر کرور۔ پیسا ہے شیلی کیا کی کرو میرا ہانی نا ہو پورا دنیا لالیر پورا دنیا کار کوئی دنیا پشیر پوشی کرا چی کیا بوئی ہار کا ہاتے بچین لدونی اس پر شترار کیا بوئی ترقی و ووٹی بیر۔ حکمران دیا تشنارو ایگانینی پاکستان و ہاتو لالینی واقعی یار ہمی رویان ہمی اشناری ضرورت بیرنی پا ہتن ہے قرمان کورے لگرے ہاتے اش تو چکونی اس پر شترو مسئلہ وسائلن حل کوری کو کوششو کورونی۔ اسپا اگر کی ہمی قرمان حیا نو انگی تھی اسپا ہیرا گیتی کی غیر دی پھونی تام، اسپا ہیرا گیتی کی اسپا شترو ثقافت رے ڈف دیتی دول دیتی تھے کی دمامہ دیتی کی ہاتے قرمان کی کوری تام شتران ہیرا پرشٹینو بیر۔ حکمران ہتو غلالیر بیری روی ہتو غلالدین ہتت کیا رنی ابرا حمید کیا ڈھوم کیا حمیدن خوش بیا حیا پھونی حمیدن خوش بیا حیا باش ایک بس حمیدن تے محفیل بائی سے شترا بیان سے پشاور بیان سے کراچی بیان اسلام آباد کورا کی بیان بس ہمیدان تے ستار بائی ہمف دمامہ بانی ہمیدان تے غیردی پھونیک بائی بس حمید روٹو کیا کنیان حمید بشنی معاملو کیا کنیان حمیدان ثقافت حیا بیارست پورا دنیا اس پر سورا اسیر آنے والا اس پر شترو کیا کی نسل اسور۔ حاصل ہے کہ او اس پر شترو ثقافت پھونیک بھی ہے، اس پر شترو ثقافت بشیک بھی ہے، اس پر شترو ثقافت ہش کی اوش خرٹاؤ بھی ہے رے کیا کونی ہاتے دی حیا بوٹی گونی کیا گو اس پر شترو تے نقصان کیا گوئی اس پر نوغ نسل خراب ہوئی۔ مالو غلط ملگرن پیسا لودیور ابا ہمی جو جہان پیسا پرشت لکیتم اویلو پیسا چترال ڈے مناو کرور بالکل کرور ہاترا کیا کی شترارو اوریجنل ثقافت شیر ہاتو ہاترا انگی پیش کرور دنیا پشاور ای ہوئی ہورو کوری کسرا کیا بک بیا اس پر شترارو ترقی کرک بھی اور اس پر شترارو تے نقصان تاریک کرم کیا بیانی کیا کی اس پر ثقافت نہیں کی کیونکہ اس پر شترارو رویان سو تعلق نہیں کی کیونکہ اس پر شترو روی نو خوشینین اکثریت نو خوشینین ہاتے قرمان کی اس پر حیرانگی کوری تام ہاتے تن سورا کیا بک بیائی اس پر شترو نوغ نسلو تے دی خطرہ بیانی ہے اور اس پر شترو ترقیہ دی ہے رکاوٹ بیانی۔ مہاردیو باتینان پیسا چترال ڈے مناو کرور شترو صحیح کیا کی ثقافت شیر ہاتو حیرانگی دی پشاور پورا دنیا اس پتا نہ تو کورش دوسی اس پتا نہ تی ویڈیو اس پر پرشٹی الوسی شترو ثقافت حیا بالکل نو براگینیان اترا گیتی پھونی قوشت کوری رویان اح نزی اتے سخ سخ ڈقان اترا گیتی پتہ نہیں کی تت کیا بونگ جنگے نو تت خو کیا معاملہ بیتی تتن اس نے شک شک ہو دیتی نو برار حیا شترو ثقافت نو حیا شترو ثقافت حیا دینو کی کورا الغانی موش پرشٹا انگیتی روپے ہتو شکی اترا لودیے حیا دی شترو ثقافت نو۔ اگر کی پیسا شترو ترقیو مشکمیان پیسا ہیر چترال ڈیو وانوسو ہاترا ہاتے قرمان ہاترا انگیور کی کیا کی واقعی اوریجنل اس پر شترو ثقافت شیر ہاتو ہاترا انگیتی پیش کرو ہاتو کی پیش آتا می ستلو پرتم فوائدہ باقی مسوم الفاظ نی کی غاز زیاد لودی کو شاپک جبا کو تے اشارہ کافی راسونی ملاو بس ایک خور ویڈیو گانی تب تک دیور متن اجازت۔ اللہ حافظ، اللہ فمان۔